मेरे प्यारे प्यारे अजीज़ दोस्तों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उम्मीद करते हैं आप लोग खैर आफियत से होंगे। अल्लाह तबारक व तआला से दिल की गहराई से दुआ है, अल्लाह तबारक व तआला आपको दोनों जहान की खुशियाँ नसीब अता फरमाए, हर आने वाली बलायत से महफूज फरमाए, हर आने वाली दौलत से माला माल फरमाए। आज की इस वीडियो में हम लोग कुरान पाक की बहुत ही मशहूर, बहुत ही बाबरकत सूरह को लेकर हाजिर हुए हैं। सूरह यासीन, जिसको कुरान पाक का दिल कहा गया है। आप इसी बात से अंदाज़ा लगा सकते हैं कि इस सूरह की कितनी बरकतें और कितनी फजीलतें हैं। तो इंशाअल्लाह तबारक व तआला आपकी हर मुश्किल आसान हो जाएगी। आप इस सूरह को सुबह सुबह अपने घर में बजा लें तो इंशाअल्लाह तबारक व तआला आपका हर मकसद हल हो जाएगा, आपकी हर दिली जायज़ तमन्ना पूरी हो जाएगी। इंशाअल्लाह तबारक व तआला आपके कारोबार में बेपनाह बरकत होगी। आपके घर में कोई भी बीमार है तो इस सूरह को सुन ले तो इंशाअल्लाह तबारक व तआला उसकी बीमारी ख़त्म हो जाएगी। इसकी इतनी बरकतें, इतनी फजीलतें हैं सूरह यासीन शरीफ की। आप एक मरतबा किसी भी वक्त भी सुन सकते हैं। इसका बेहतर टाइम है वो सुबह को फजर की नमाज के बाद इस सूरह को सुन ले तो इंशाअल्लाह तबारक व तआला उसके कारोबार में बेपनाह बरकत। आपके घर में कोई भी बीमार रहता है तो इंशाअल्लाह तबारक व तआला वो सब की सब ख़त्म हो जाएगा। तो आइए हम लोग सूरह को समाअत कर लेते हैं। उससे पहले आपसे छोटी सी गुजारिश है कि आप लोग हमारे चैनल पर नए हैं तो हमारे चैनल को सब्सक्राइब कर लें, हर आने वाली वीडियो आप तक सबसे पहले पहुंच जाए। तो आइए हम लोग सूरह की तलावत को सुन लेते हैं। अदब व एहतराम के साथ बैठ जाएं, अपने मोबाइल के अंदर इस सूरह को फुल आवाज़ से बजा लें तो इंशाअल्लाह तबारक व तआला आपकी दिली जायज़ तमन्ना पूरी हो जाएगी। तो आइए हम लोग सूरह को समाअत कर लेते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल कुरआनिल हकीम। इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम। تنزيل العزيز الرحيم لا تنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم شدا ومن خلفهم شدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر كريم. إنما نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوها وعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تضايقنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولا يسمنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا ما لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني إليه ترجعون أأتخذ من دونه إلهة
إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قوم يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد وما يأتهم من رسل إلا قالوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليه لا يرجعون فإن كنا لما جميع الذين محضرون وآيات لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشركون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآيات لهم الليل نسلخ منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عادا كالعرجون قديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سبيق النهار وكل في فلاك يسبحون وآيات لهم أنا حملنا ذريتهم في الفلك المشهود وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاع إلى حين وإذ قال لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعموا من لو يشاء الله وطعمه إلا أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينصلون قالوا يا ويلنا بما بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين محضرون فاليوم لا تظلموا نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون أن أصحاب الجنة اليوم في سغول فاقحون هم وأزواجهم في ضلال على أرائك متقئون لهم فيها فاقحة ولا هم ما يدعون
سلام قولا من ربهم رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعد إليكم يا بني آدم أن تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم لما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحقا القول على الكافرين أولم يروا أن خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وسللنا لهم فمنها رزقهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله إلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم فهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان إنا خلقناه من نطفة فإذا هم خاصم مبين وضرب لنا مثلا ونسي خلقه على من يحيي العظام وهي رميم قل يحييها الذين أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلقوا مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون